ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەمدى سىز بىلەن مۇھاكىمە. بۈگۈن چىسلاغا 2023-يىل 12-ئاينىڭ 23-كۈنى. ھەپتىگە شەنبە، يۇقىرىدا كۆرۈپ ئۆتتىڭىز، ۋەتەنداش. بىز تۈنۈگۈن لېكسىيەدە سۆزلىدۇق. رۇسىيە بىلەن جۇڭگو بىرلىشىپ، ئامېرىكىغا قارشى تۇرالايدۇ. مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن، دېدىم، ۋەتەندىشىم. بۈگۈنلا يېتىپ كەلدى خەۋەر. ھازىر نېمە دېيىلدى؟ مەسىلەن، جۇڭگونىڭ چوڭ-چوڭ بانكىلىرى، سودا-سانائەت قۇرۇلۇش بانكىسى دېگەندەك، رۇسىيەدە تىجارەت قىلىش جەريانىدا رۇسىيە ئارمىيەسىنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش، تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىگە ياردەم بەردى دېگەن سۆز. شۇڭغىچە كۆزىتىپ تۇرغان، تەكشۈرۈپ تۇرغان ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىدىن، ھۆكۈمىتىدىن رۇخسەت ئالغان ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرلىكى جۇڭگونىڭ بۇ تۆت چوڭ بانكىسىنى بايقۇت قىلىشنى، ئامېرىكىنىڭ پۇل مۇئامىلە ساھەسىدىن قوغلاپ چىقىرىشنى قارار قىلدى، ۋەتەندىشىم. مەن باشتا نېمە دېدىم؟ ئەڭ ئاخىرقى زەربە، بەلكى ۋەزىيەتنىڭ ئەڭ ئاخىرقى بىر بۆلىكى بولۇشى مۇمكىن، دېدىم، ۋەتەندىشىم. شۇنداقمۇ؟ بۇنى قويۇپ تۇرايلى بۇ يەردە. ئەمدى ھازىر 12-ئاينىڭ 20، 21-كۈنلىرى، مۇشۇ ئىككى كۈن ئىچىدە رۇسىيە تەرەپ ھەربىي ۋەكىللەر ئۆمىكى ئىسمى يوق ئۆمەك باشلىقىنىڭ جۇڭگو تەرەپ ھەربىي ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭدا ھەربىي ئىشلار سۆھبىتى ئۆتكۈزدى. ئۇنىڭدىكى يۇقىرىدا سىلەر ئاڭلىغان سۆز ئىبارىلەرنىڭ بەزىسى خىتاي تىلىدىكى ھېلىقى دوگمىلىشىپ كەتكەن سۆزلەر، ۋەتەندىشىم. مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. مېنىڭ دىققەت قىلىدىغان نۇقتام شەخسەن، 20-كۈنى سەن بېيجىڭدا رۇسىيە، جۇڭگو ئىككى تەرەپ ھەربىي مەسلىھەت ئۆتكۈزدۈڭ، ھەربىي ئىشلار بويىچە مەسلىھەتلەشتىڭ. بۇنىڭ مەزمۇنى تېخى كونكرېت ئوتتۇرىغا چىقمىدى دەيلى. لېكىن دەل شۇ كۈنى، 12-ئاينىڭ 20-كۈنىدە يەنە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي قوماندانى ياكى ھەربىي ئىشلار شتاب باشلىقى، شتاب بىرلەشمىسىنىڭ رەئىسى چارلىز، گېنېرال چارلىز براۋن بىلەن جۇڭگونىڭ گېنېرالى جېن نېمە؟ جىنلى. بۇ ئادەمنىڭ ئىسمى يەنە مۇرەككەپ ئىسىم بولىدىغانىدى. گېنېرالى گېنېرالى ليۇ جىنلى. ئېسىڭىزدە تۇتۇۋېلىڭە، مەن بۇندىن كېيىن گېنېرال دەۋېرەي، ۋەتەندىشىم. جۇڭگونىڭ گېنېرالى ليۇ جىنلى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شتاب باشلىقى گېنېرال چارلىز براۋن بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. بىر كۈنلا دەۋرىڭە، بىر كۈن ئىچىدە. سەۋەب نېمە؟ ئامېرىكىنىڭ سەۋەبى ناھايىتى ئاددىي، ھەممە ئادەمگە تونۇشلۇق، بىلىشلىك سەۋەب. نېمە دېدۇق؟ ئالاقە مۇناسىۋەتنى ساقلايلىق. سەۋەب نېمە؟ فۇنكسىيە قۇرۇشنى، فۇنكسىيىلىك مۇناسىۋەتنى ساقلايلىق. سەۋەب نېمە؟ ئىچكى ئۆزگىرىش ياكى جىددىي ئۆزگىرىش، بىر كىرىزىس يۈز بېرىدىغان بولسا، بىز ساڭا ياردەملىشىپ، بۇ كىرىزىسكە تاقابىل تۇرىمىز. ياكى بىز ساڭا ياردەملىشىپ، بۇ كىرىزىسنى بىر تەرەپ قىلىمىز. نۆۋەتتە جۇڭگونىڭ كىرىزىسى نېمە؟ بەلكى ئاخىرقى چەككە يېتىپ كەلدى، ۋەتەنداش. ئىشسىزلىق، زاۋۇت، فابرىكىلارنىڭ تاقىلىشى، بانكىلارنىڭ بەربات بولۇشى، ئۈستىلەپ كېلىۋاتقان يەنە تۆت چوڭ بانكىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بايقۇت قىلىشى، بەلكى جۇڭگو ۋەزىيىتىگە بېرىلگەن ئەڭ ئاخىرقى جاۋاب بولۇشىمۇ مۇمكىن. بىز مۇنداقمۇ دەپ كەتمەيلى، چۈنكى يېقىندىلا تېخى سان فرانسىسكو سۆھبىتىنى تاماملىغان ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا جىددىيلىكنى پەسەيتىش دېگەن تېما ئوتتۇرىغا چىقتى. ھەم شۇ ئوتتۇرىدا ياكى شۇ سۆھبەت جەريانىدا ھەربىي تەرەپ ئالاقە مۇناسىۋەتلىرىنى ساقلاش دېگەن گەپ ئوتتۇرىغا چىقتى. بۈگۈن مانا بۇ يىغىن ئېچىلدى، ۋەتەنداش. يەنى سۆھبەت باشلاندى. باشلانغاندا رۇسىيە، جۇڭگو ئىككى تەرەپنىڭ ھەربىي ئىشلار سۆھبىتى، جۇڭگو، ئامېرىكا ئىككى تەرەپنىڭ ھەربىي ئىشلار سۆھبىتى، ۋەتەندىشىم. ئىش مانا مۇشۇنداق باشلاندى، ۋەزىيەت مانا مۇشۇنداق باشلاندى. ئەمدى بىز قاراپ باقايلى. مۇستەملىكە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نېمە ئىشلار يۈز بېرىۋاتىدۇ يېقىندىن بېرى، ۋەتەنداش؟ يېڭى-يېڭى سەزگۈرلۈك بىلەن دىققەت قىلسىڭىز، ئۈچ ھادىسە، ئۈچ خىل ھادىسە ئوتتۇرىغا چىقتى. بىرىنچىسى، ھازىر خىتاي كۆچمەنلىرى ۋە ياكى خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ ھەر قايسى ئۆلكە دەرىجىلىك ئورگانلىرى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كېسىۋالغان يەرلەرنى قانۇنلاشتۇرۇش. نېمىگە؟ قايسى قانۇن بىلەن؟ ئەلەشەر. قايسى قانۇن بىلەن يەرلەشتۈرىسەن؟ بۇ يەردە قانۇن كەلگۈسىدە ئاللا بەلگىلىگەن، بەلكى غەرب دۇنياسى بەلگىلىگەن قانۇن، ئۇيغۇرىستاندا قۇرۇلغان دۆلەتنىڭ قانۇنى، مۇشۇ قانۇن بويىچە بولىدۇ ئىش. سەن كىم؟ قەيەر ئۇ خېنەن، گۇاڭدۇڭ، گۇاڭجۇ دېگەن قەيەر؟ دۇنيانىڭ قەيىرىدە ئۇ خەرىتىدە؟ سەن كىم؟ نەدىن ئېلىپ كەلدىڭ ئۇ قانۇننى؟ ئۇيغۇر سېنىڭ قانۇنۇڭنى تونۇمايدۇ، تونۇغان ئەمەس. 70 يىلدىن بېرى ئۇيغۇر سېنىڭ قانۇنۇڭنى قانۇن دەپ ئېتىراپ قىلغان ئەمەس. شۇڭا سېنىڭ قانۇنۇڭغا رىئايە قىلغان ئەمەس. بۇنىڭدىن خەۋىرىڭ يوقما، جۇڭگو كومپارتىيەسى؟ بۈگۈن ئۇيغۇرنىڭ زېمىنى، تۇپراقلىرىنى كېسىپ، پارچىلاپ قانۇنلاشتۇرۇش قايسى قانۇن؟ ھەيران قالىدىغان ئىشقا بۇ. بۇ بىر ھەرىكەت. تۈنۈگۈنلەردە رادىيودا خەۋەر بېرىلدى. بېرىلگەن خەۋەر نېمە دېيىلدى؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا كىشىلىك ھوقۇقنى قانۇن بىلەن قوغداش ياكى قانۇنلاشتۇرۇش. بۇنىڭغا نىسبەتەن مېنىڭ كۆز قارىشىم بەك ئاددىي، ۋەتەندىشىم. ئەگەر كىشىلىك ھوقۇقنى سەن قانۇن بىلەن قانۇنلاشتۇرماقچى بولىدىغان بولساڭ، بۇنىڭدىن بۇرۇن ھەل قىلىدىغان ئۈچ پارچە مەسىلە بار. بىرىنچىسى، خىتايچە ساختىپەزلىك. ئىككىنچىسى، خىتايچە يالغانچىلىق. ئۈچىنچىسى، خىتايچە ئالدامچىلىق. سەن بۇ نەرسىنى ھەل قىلماي تۇرۇپ، قانۇن دېگەن نەرسىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيسەن ھەم چۈشەنمەيسەن. ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق خىتاينىڭ قانۇنى بىلەن ھىمايىگە ئىگە بولالمايدۇ. ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇقنى خىتاينىڭ قانۇنى قوغداپ قالالمايدۇ ۋە ياكى كىشىلىك ھوقۇققا ئارىلىشىپ، قانۇن بويىچە ئۇنى قىلدىم، قانۇن بويىچە بۇ. باشتا دېدىم، سېنىڭ قانۇنۇڭ نېمە قانۇن؟ سېنىڭ قانۇنۇڭ بىلەن ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ نېمە ئىلەپ-خەتىرى بار، جۇڭگو كومپارتىيەسى؟ نېمە ئىلەپ-خەتىرى بار؟ ئاندىن ئۈچىنچى مەسىلە. مەن 12-ئاينىڭ 12-كۈنى سۆزلىدىم. ما شىڭرۇينى ئېلىپ كەتتىڭ. گۇبېرناتور ما شىڭرۇينى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن ئېلىپ كەتتىڭ. 2001-يىلى 12-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇنىغا ئىمزا قويدى. ئىككى كۈن دېگۈدەك ساقلاپ تۇرالماي، 21-ئەسىرنىڭ جاللادى چىن چۈەنگو، گۇبېرناتور چىن چۈەنگونى ئۈرۈمچىدىن مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئېلىپ كەتتىڭ. ئەمدى بۇ قېتىم 11-ئاينىڭ 15- ۋە 18-كۈنىگىچە كالىفورنىيەنىڭ سان فرانسىسكو شەھىرىدە چاقىرىلغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىساد يىغىنى ۋە قوشۇمچە شۇ ئارىلىقتا پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتى ئۆتكۈزۈلگەندىن كېيىنلا سەن ما شىڭرۇينى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن يۆتكەپ كېتىدىغانلىقىڭنى مەتبۇئاتقا چىقاردىڭ. ھازىرغىچە مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىمنى ئورۇنلاشتۇرىسەن، كىمنى تەيىنلەيسەن، بۇ توغرىدا خەۋەر يوق. ھازىرغىچە ما شىڭرۇينى يۆتكەپ كەتتىم دەيدىغان ئوچۇق بىر خەۋەر ياكى ئۇنىڭ ئورنىغا گۇبېرناتورلۇق پالانى پۇستانىنى تەيىنلىدىم دەيدىغان ئوچۇق بىر خەۋەر يوق. لېكىن ھەرىكەت ئوتتۇرىغا چىقتى. ما شىڭرۇينى ئېلىپ كېتىش مەتبۇئاتقا چىقتى. بۇنى چوقۇم ئېلىپ كېتىسەن. شۇنىڭغا دىققەت قىلىڭكى، ۋەتەنداش. ھازىر ئۇيغۇرىستاندا ئۈچ ھادىسە، يۇقىرىقى كېسىۋېلىنغان يەرلەر، تاجاۋۇز قىلىنغان يەرلەرنى قانۇنلاشتۇرۇش. ئېسىڭىزدە بولسۇن، جۇڭگو مۇستەملىكىچىلىرى، يېقىندىلا رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ئۆزى تاجاۋۇز قىلىپ بېسىپ ئالغان زېمىنلار، دونېتسكى، لۇگانسكى، خېرسون، زاخاروف، تۆت ئۆلكە، ئۇكرائىنانىڭ شەرقىدىكى تۆت ئۆلكىدە سايلام ئۆتكۈزىمەن دېگەن ئىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى توختات دېدى. ئۆگىنىپ قويۇڭ، جۇڭگو كومپارتىيەسى، بىلىپ قويۇڭ. بۇ زېمىن، بۇ تۇپراق ئاللادىن بەخشەندە قىلىپ بەرگەن ئۇيغۇرنىڭ زېمىنى، ئۇيغۇرنىڭ تۇپرىقىدا. ئۇيغۇر مىللىتىنىڭ تۇپرىقىدا. ئۇيغۇر مىللىتىنىڭ ۋەتىنىدۇر. ئۇيغۇر مىللىتىنىڭ زېمىنىدۇر. بىر كېسىم كېسىپ ئالالمايسىز، جۇڭگو مۇستەملىكىچىلىرى. خىتاي كۆچمەنلىرى مەسىلىسىدە ئۇيغۇر خەلقى ھەرگىز قوپاللىق قىلمايدۇ. بۇنىڭغا ئىشىنىڭ، جۇڭنەنخەي، رەئىس شى جىنپىڭ. چۈنكى ئۇيغۇر خەلقىنىڭ ئەخلاقىدا بۇنداق مەنتىقە يوق. ئاجىزلارغا زورىۋاللىق قىلىش، ئاجىزلارنى بوزەك قىلىش، ئاجىزلارغا نوچىلىق قىلىش، بۇ ئۇيغۇرنىڭ ئەخلاقى ئەمەس. بۇ پەقەت سەندەك خىتاينىڭ قىلىدىغان ئىشىدۇر. قولىدا قورالى يوق، تۆمۈرنىڭ سۇنۇقى يوق ئادەملەرگە قورال ئىشلىتىش، بۇ پەقەت خىتاينىڭ قىلىدىغان ئىشىدۇر. ئۇيغۇر خەلقى مۇنداق قىلمايدۇ. لېكىن شەرت شۇكى، ئۇيغۇرىستاندا بىر دۆلەت قۇرۇپ، ئۇ قانۇن چىقىرىپ، بۇ قانۇن بويىچە كۆچمەنلەرنى قايسى شەكىلدە بىر تەرەپ قىلىشنى ئېلان قىلمىغۇچە، ئۇيغۇرىستانغا كۆچۈپ چىققان كۆچمەنلەرنىڭ سايلامغا قاتنىشىش ھوقۇقى يوق. ئۇيغۇرىستانغا كۆچۈپ چىققان كۆچمەنلەرنىڭ يەر تەقسىم قىلىش، يەر كېسىۋېلىش ۋە بۇ رايوندا ئولتۇراقلىشىش، جۇڭگونىڭ ئاتالمىش قانۇنى بويىچە ئولتۇراقلىشىش ھوقۇقى يوق. جۇڭگو كومپارتىيەسى، سىز بۇ نۇقتىنى بەش قولدەك بىلىۋېلىڭ. ھازىر ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن بۇ ئۈچ خىل ئالاھىدە ھادىسە بۈگۈن سىز ئۇيغۇرىستانغا قانداق مۇئامىلە قىلىسىز دېگەن ھادىسىدۇر. بەلكى شۇنداقتۇر. 11-ئاينىڭ 5-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل بۆلۈمى بىر خەۋەرنى، بىر ۋىدېئو فىلىمنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. بەلكى بۇ ئاپتونومچىلارنىڭ ۋەكىللىك خاراكتېرىگە ئىشلەنگەن ۋىدېئو فىلىمىنى ئېكراندا قويۇپ بەردى. ئامېرىكا قوشما شتاتلىرىغا سۆزىمىز شۇكى، ئەر كىشىدە ھەر بىر سۆز بىر قەسەم. سۆزىمىز شۇكى، ئۇيغۇر خەلقى، 21-ئەسىردىكى ئۇيغۇر خەلقى خىتاي بىلەن نە فېدېراتسىيەدە بىللە بولمايدۇ. خىتاي بىلەن نە ئاپتونومىيەدە بىللە بولمايدۇ. خىتاي بىلەن يەنە زورىۋاللىقنى، خىتاي زورىۋاللىقىنى قوبۇل قىلىپ، ئۇيغۇر، مەن خىتاي بىلەن بىللە ياشايمەن دېمەيدۇ. بۇ 20 يىل مابەينىدە خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ ۋۇجۇدىدا ئەتكەنلىرى، قىلغانلىرىنىڭ ۋەھشىيلىكنىڭ قايسى دەرىجىگە چىققانلىقى پۈتۈن دۇنياغا نامايان بولدى. ئۇيغۇر خەلقى قوبۇل قىلمايدۇ. بۇ بىر نۇقتىمۇ، ئاپتونومىيەنى، فېدېراتسىيەنى ۋە يەنە باشقا نېمىلەرنى ھەرگىز قوبۇل قىلمايدۇ. 11-ئاينىڭ 5-كۈنى ئۆتۈپ كەتتى. ئەسلى شۇ رادىيو 12-ئاينىڭ 8-كۈنى گۈلمىرە تۇرسۇن خانىم ئىشلىگەن ياكى شۇنىڭغا ئاتاپ ئىشلەنگەن ۋىدېئو فىلىمنى ئامېرىكىدا پابلىكقا قويۇپ بەرمەكچى ئىدى. قويۇپ بېرىلمىدى. چۈنكى ھازىرغىچە رادىيو بۇ توغرىدا خەۋەر بەرمىدى ۋە بىز باشقا يەردە بىر خەۋەرگە ئىگە بولمىدۇق. دېمەك، مۇشۇ نۇقتىدا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى تېخى ئېنىق ئىپادە بىلدۈرگەن يوق. بىراق يۈزلىنىش جۇڭگونىڭ رايىغا بېقىش دائىرىسىدە ئاپتونومچىلارنى، ئاپتونومچىلارنىڭ ۋەكىلىنى كۆتۈرۈپ چىقىش ۋە شۇلار توغرىسىدا تەشۋىقات تەرغىباتنى ئوتتۇرىغا قويۇش، ئەگەر سەزگۈرلۈك، دۇنيادا سەزگۈرلۈك شۇ دەرىجىدە ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، ئۇيغۇرنى ئاپتونومىيە، فېدېراتسىيە ئېلىشقا مەجبۇرلىسا، ئۇيغۇر خەلقى قوبۇل قىلمايدۇ. ئۇيغۇر خەلقى ھەرگىز قوبۇل قىلمايدۇ. مەن بۈگۈن مېنىڭ بىلوگىمغا كىرىپ چىققان 4.5 مىليون ئۇيغۇرنىڭ ياكى مېنىڭ بىلوگىمغا كىرىپ چىقىۋاتقان 4.5 مىليون ئۇيغۇرنىڭ نامىدىن شۇنداق دەيمەنكى، ئۇيغۇر خەلقى نە فېدېراتسىيەنى، نە ئاپتونومىيەنى، نە شياڭگاڭچە ئاپتونومىيەنى ھەرگىز، ھەرگىز قۇرمايدۇ، قوبۇل قىلمايدۇ. ئۇيغۇر خەلقى خۇددى بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتكە ئوخشاش. مەسىلەن، بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت 91-يىمىرىلگەندە بىرىنچى بولۇپ ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈردى. رۇسىيە يىمىرىلگەندە بىرىنچى بولۇپ ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈردى. 1918-يىلى رۇسىيە ئۆكتەبىر ئىنقىلابىدىن كېيىن قۇرۇلغان مۇستەقىل دۆلەتلەرنى بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت ئەسلىگە كەلتۈردى. رۇسىيە گېرمانىيە ئوتتۇرىسىدا ئىمزالانغان دىمىتروف مولوتوف شەرتنامىسى بىتچىت قىلدى. ئەۋرەزنىڭ لاتىسى ئورنىدا ئەۋرەزگە تاشلىۋەتتى. بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت. خۇددى شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلار ھەم شۇنداق ھوقۇقلۇق. ۋاقتى كەلگەندە ئۇيغۇر خەلقى ھەم رۇسىيە خىتاي ئوتتۇرىسىدا ئىمزالانغان ئىككى قېتىملىق، ئۈچ قېتىملىق، ھەتتا بەش قېتىملىق شەرتنامىنى ئەۋرەز لاتىسىگە ئايلاندۇرۇپ، ئەۋرەزگە تاشلايدۇ. ئۇيغۇر خەلقى 44-يىل ئەڭ ئاخىرقى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيىتىنى ئۇيغۇرىستان نامىدا ئەسلىگە كەلتۈرىدۇ. تارىختىكى لاتقىلارنىڭ، تارىختىكى ئەبجەشلەرنىڭ، تارىختىكى پۇرسەتپەرەسلەرنىڭ نېمە تۈركىستان، پۈركىستانلىرىنى ئۇيغۇر خەلقى ئەمدى دەپتەرگە يازمايدۇ. ما بىزنىڭ بۈگۈنكى باياناتىمىز، ۋەتەندىشىم، ۋەزىيەتكە قارشى، ۋەزىيەتكە قارىتا سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ. روسىيە، جۇڭگو ھەربىي ۋەكىللىرى بېيجىڭدا سۆھبەت ئۆتكۈزدى. دەل شۇ كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي ۋەكىللىرى ھەم سۆھبەت ئۆتكۈزدى. ۋاقىت جەدۋىلىنى، ۋاقىت تەرتىپىنى بىر-بىرىگە قويۇپ بېقىڭ، ۋەتەنداش. قويۇپ بېقىڭ، ئېسىڭىزدە بارمۇ؟ ئەينى چاغدا سابىق سوۋېتلەر ئۆزىنىڭ ياكى تاجاۋۇزچى ئارمىيەسى دېيىشكە ھەققىمىز بار. بىر پولك ئارمىيەسىنى ئۇيغۇرىستاننىڭ قۇمۇل ئۆلكىسىدە توختاتقان ئىدى. شۇ ۋاقىتتا قۇمۇل ئۆلكىسىدە ھەم بىر رادىيو، خەلقئارا رادىيو ئىستانسىسى تەسىس قىلماقچى بولغاندا، غەرب دۇنياسى، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قارشى تۇرۇشى بىلەن بۇ رادىيونى ئاچالمىدى، ۋەتەنداش. ئانا كىتاب تۇرۇپتۇ. ئاچالمىدى، ۋەتەنداش. مېنىڭ دېمەكچى بولغىنىم، 20-ئەسىرنىڭ 40-يىللىرىدا سابىق سوۋېتلەر ئۆزىنىڭ بىر پولك ئارمىيەسىنى ئۇيغۇرىستاننىڭ قۇمۇل ئۆلكىسىدە توختاتقان ئىدى. بۈگۈن ئۇيغۇرىستان مەسىلىسى خەلقئارادا تەرتىپكە كېلىدىكەن. بۈگۈن ئۇيغۇرىستان مەسىلىسى ھەل قىلىش خەلقئارا تەرتىپكە ۋە كۈن تەرتىپكە قويۇلىدىكەن. ئىشىنىڭكى، روسىيە فېدېراتسىيىسى بۇنىڭ بىر تەرىپى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى بۇنىڭ بىر تەرىپى. ئىككى تەرەپ، مەن باشتىن ئاخىر دەپ كېلىۋاتىمەن، ۋەتەندىشىم. ئۇيغۇرىستان مەسىلىسى تېگى-تەكتىدىن ئېيتقاندا، روسىيە سوتسىيال جاھانگىرلىكى بىلەن جۇڭگو سوتسىيال جاھانگىرلىكى ئوتتۇرىسىدىكى مەسىلىدۇر. بۈگۈن بىز غەرب دۇنياسىنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسىنىڭ مۇشۇ مەسىلە بويىچە مۇشۇ يوسۇندا ئىككى دۆلەتكە، روسىيە فېدېراتسىيىسىگە ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە بېسىم ئىشلىتىشىنى، ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە بېسىم ئىشلىتىشىنى تەلەپ قىلىمىز ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىدىن. بەلكى ئىشلار مۇشۇ 3 يىلدىن بېرى كۆرگەن ئىشلىرىمىزدىن ئېيتقاندا، بۇ بېسىم ئاللىقاچان يولغا چىقتى. بۇ يولغا چىققان بېسىم، بۇ كارۋان ئۆزىنىڭ ئاخىرقى مەنزىلىگە چوقۇم ئوڭۇشلۇق ھالدا يېتىپ كېلىدۇ.